بدنظراں دی نظر نہ لڳی، سوہݨے نیناں والا، چن جئے سوہݨے مکھڑے تے۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ طبیعت شبیعت سیٹ ہے، فٹ فاٹ مزے میں ہیں، تے رمضان بھائی ہے، تے مخلوق خان ہے۔ مخلوق خان، کیا حال ہے؟ ٹھیک سئیں۔ طبیعت شبیعت سیٹ ہے، فٹ فاٹ مزے؟ الحمدللہ، شکر ہے۔ کتھاں ویندے پئے تے کتھاں ودو؟ ایسے ہی چک 55 ودوں۔ ٹھیک ہے۔ تے خان پور ڄلدے پیوں۔ چلو جی، اساں ایں وقت ودوں چک 55 تے اساں ویندے پیوں خان پور جی۔ چلو تو خان پور ݙکھیندوں سئیں۔ اساں ایں وقت آ ڳئے سردار گڑھ، پٹرول مک ڳئے تے پٹرول پویندے پیوں۔ مخلوق خان، ہمیشہ ہی پٹرول مکئی رہے ہوندے۔ نہ میکوں اے ݙس، جݙے ہی موٹر سائیکل چھکے تے پٹرول کیوں مک ویندے تیرا؟ ہاں جی، تھوڑا تھوڑا پویندوں نا۔ اچھا، نہ، یک دم پوایا، مہینہ تاں ونڄے۔ نہ، نہ۔ ہاں؟ 100، 200 پوایا، ولا اڳلے پمپ تے، ولا یار دوست ہن پمپ والے۔ ٹھیک ہے۔ ولا نہ پواؤں تاں ولا اتھاں عذاب۔ اے دوست ہے، بھرا ہے۔ اچھا جی۔ ہاں۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ چلو بھئی۔ لازمی ہوندے جی۔ ہاں؟ جݙاں ویسوں۔ ہاں۔ اے تیل لازمی پواوݨا ہے۔ ہی تھوں کے تیل؟ اتھوں لازمی۔ واہ بھئی واہ، تیل زبردست ہے کیا؟ تیل زبردست ہے۔ گڈ ہو گیا۔ ہاں۔ اچھا، اے جیڑھی نہر ہے نا، نہر ہے، تے ایکوں سݙیندی ہے، جیڑھی پلی ہے، کراس کر رہے اساں، ایکوں سݙیندی ہے 12 والی پلی۔ ہاں۔ 12 والی پلی دا سئیں اہم ڳالھ کیا ہے تے کتھوں او مشہور تھی ہے، مطلب احمد؟ ہاں سئیں۔ پتہ ہے جی؟ بس او ناں اڳے رکھیندے ہن نا سئیں، پلیاں دے جیڑھے ناں، اے ٹھیک۔ شیئر کری جو سوہݨا۔ سئیں۔ ادا سئیں، ندیم سئیں، بڑی مہربانی تہاݙی۔ دلی خوشی تھی ہے، ایمانداری نال۔ اے ملاقات اپݨی پہلی ہے۔ جی، جی۔ تہاݙے نال میری پہلی ملاقات۔ جی، جی۔ فیس بک تے تاں ہݨ او تاں پچھے ہٹ پئی۔ او تاں پچھے ہݨ سارے نال۔ اچھا سئیں، اساں ایں وقت آ ڳئے نورن لال سئیں، نورن لال سئیں دی دربار تے سئیں، تے دربار ہے سئیں تے اتھاں کرے مٹھائیاں شٹھائیاں رکھین، او رکھین۔ او چاچا جی ستا پئے۔ تے زیارت کریندوں دربار دی۔ میݙے نال مطلوب سیٹھ ایں رمضان بھائی آئے ودن سئیں۔ زیارت کریندوں سئیں۔ ماشاءاللہ سئیں۔ واہ جی واہ۔ نورنگ لال سئیں ہن۔ ٹھیک سئیں۔ ٻہوں پراݨے۔ پراݨے ناں تاں ٻہوں وݙا سݨیا ہوئے تے، لیکن دربار تے میں پہلی مرتبہ آمدا پیا سئیں۔ دربار تے مسجد۔ مسجد، مدرسہ۔ ٹھیک۔ نال قبرستان وی ہے۔ ٹھیک سئیں۔ ماشاءاللہ سئیں، ماشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اچھا جی، اساں ہݨ ٻیٹھوں خان پور سٹی ہوٹل تے۔ مطلوب خان دے نال سئیں۔ ہاں مطلوب احمد۔ ہاں سئیں۔ کیا ہݨ مسئلہ ہے، کیا دیر ہے ہݨ، کیویں ہے؟ آ ڳئے ہوٹل تے، ولا کھاݨا منگویندے پیوں، کھاݨا کھاندے۔ ٹھیک ہے، رمضان بھائی کوں سݙو، تلے ڄلوں یا اوں تلے، تلے، تلے۔ تلے ڄلوں؟ جا۔ چلو بھئی، اے سئیں خان پور ہوٹل ہے سئیں، زبردست ہوٹل ہے، ڈیکوریشن چیک کر گھنو، وی آئی پی ہوٹل ہے سئیں۔ کھاݨا وی آئی پی ہوندے اتھاں کر سئیں، زبردست ہوندے۔ ٹھیک ہے جناب۔ کیا حال ہے؟ کیا حال ہے؟ لو جی، یہ تو ان کے واقعی اپنے ہیں جناب، اور ٹھیک ٹھاک، زبردست۔ ہک اے سیڑھیاں وی چاڑھی جیڑھی ہوندی ہے نا، اے وی انسان کھا ویندی یار، اتے چڑھو ویندے تے لہو ویندے نا، اے زبردست کھا ویندی۔ لو جی، ملک صاحب تاں کلھے وڑو۔ خیر ہے؟ ہاں؟ اچھا، ساݙی انتظار ہے، ٹھیک ہے، ساݙی انتظار ہے، تے اسیں آ ڳئے ہوں۔ ٹھیک ہے، زبردست۔ آ جا جناب۔ خان صاحب بیٹھو۔ لو جی۔ یار کہ ریسٹورنٹ، اچھا سئیں۔ ککڑ وی ہے تے ٻکرا وی ہے سئیں، تاں کر سئیں۔ ایویں نا ملک سئیں۔ جیڑھی شے کولو لڳ ویسے۔ ایویں نا۔ لو جی، زبردست ہو ڳیا۔ جنو رمضان بھائی، فون تک چھوڑو، چکھو۔ اچھا سئیں، کھاݨا آ ڳیا تے بکھ وی ٹائٹ لڳی ہوئی ہے۔ واہ بھئی رمضان بھائی، 4 وڄے اساں اڄ ہوٹل تے روٹی کھاندے پیوں۔ ہمیں تو بکھ لڳی ہے۔ بکھ لڳی ہے۔ ہاں۔ زیادہ لڳی ہے، تھوڑی لڳی ہے؟ پلیٹ ساݙی وی جو۔ بکھ تاں زیادہ لڳی ہے۔ چلو بھئی، تساں کھاوݨے تاں آ ونڄو سئیں۔ کتھاں؟ کھاݨا ہے۔ سٹی تے۔ بس میسج چا کرݨ، روٹی کھوا ݙیسوں۔ City, city. ہاں، سٹی۔ سٹی ہوٹل تے، خان پور۔ سٹی ہوٹل، خان پور تے۔ خیرہ، خیرہ۔ اوکے ہو ڳیا۔ ہاں بھئی، کیا مسئلہ ہے؟ کیا مسئلہ ہے؟ کوئی مسئلہ نہیں بھائی۔ کوئی مسئلہ کیا نہیں، آؤ۔ آ جاؤ، چلو۔ ہاں؟ مذاکرات؟ کیڑھی ڳالھ ہے مذاکرات؟ ہاں، چلو۔ اچھا سئیں، اے شہر ہے سئیں، خان پور شہر سئیں۔ تے اساں ہݨ واپس ویندے پیوں اپݨے علاقے دے وچ۔ عدالت روڈ ہے، عدالت۔ اے روڈ عدالت روڈ ہے سر جی۔ کیا سݨا مطلب احمد؟ واہ بھئی واہ۔ اچھا جی، اساں ہݨ اتھاں کرے ودوں مشیناں گھنݨ دی۔ میرا کزن ہے سی درزی ہے تے او مشین گھنݨ چاہندے تے آئے ودوں مشین ݙیکھݨ تے۔ ݙیکھو مشین پسند آندی تاں گھن گھندوں، نہ تاں بس مشیناں اے ہن سی۔ الفاظ تاں جھوکی ہوندے، اے تاں صرف جیک لکھیا ہوا ہے، کیوں؟ اے میں ݙکھاؤ، میں ویڈیو بݨا کے ݙکھاؤں۔ اچھا، ٹھیک۔ مشین کی پسند آندی ہے؟ ہاں؟ اچھا، ٹھیک، ٹھیک۔ زبردست۔ ہاں؟ اے دبئی۔ دبئی؟ دبئی دکان دا ناں ہے، دکان۔ اچھا جی، دبئی دکان دا ناں ہے۔ دبئی نلکی بٹن۔ نلکی بٹن سی، ویری گڈ یار۔ دبئی۔ سٹاک کیا پہ؟ ٹھیک ہو ڳیا۔ اچھا، ہݨ مامے اعجاز دے پتر کیتے لینی ہے؟ آہو۔ اچھا جی۔ گھنو، پسند کرو۔ ہاں ملک، کی ہے؟ بس او ݙیکھ، او دکان سی جو کی کہہ رہی۔ اے تاں سیکنڈ ہینڈ ہے یا؟ ہاں، ایویں نا؟ رنگ ہے، کچن تھی ہوئی ہے۔ ہاں، ہاں، سیکنڈ ہینڈ ہے، تے نویں تاں کائنی۔ ٹھیک۔ اچھا جی، مطلوب سیٹھ اتھاں سی دکان دا مال گھنݨ آیا کھڑے سی۔ اے سیٹ دا سیٹ ملݨا ایویں آ؟ ہک ادھ یعنی کہ پیس، جیویں اے پیس ہے، اے نہیں ملݨا۔ نہ، نہ، بس سیٹ ملسی۔ سیٹ دا سیٹ ملݨا ہے۔ ٹھیک ہو ڳیا سارا کجھ مکمل ہے۔ خرچہ ہے ݙوہیں۔ ٹھیک ہے، خرچہ۔ یعنی کہ توں اگر مال چاویں تب دکان دا۔ ہاں، ہاں۔ گڈ ہو ڳیا۔ واہ جی واہ۔ یہ نہیں صحیح پتا۔ نہ، ڈیزائننگ والے بٹن کیا چاہیدا رہندا؟ یا او خالی کینسر چاہیدے۔ احمد ہونی چاہیدے رہندے۔ چاہیدے ہوں۔ اچھا۔ ٹائم ٹائم تے۔ ٹھیک، ٹائم ٹائم تے۔ رکھیں عید تے صرف۔ عید تے۔ باقی ٹائم چھٹی۔ اوکے ہو ڳیا۔ زبردست۔ دکان تو ماشاءاللہ ٹھیک ہے۔ اُتے ہے سی، ٻی دکان ہے، اچھا، تلے اس سے اوپر بھی ہے۔ ہاں۔ ٹھیک، ٹھیک ہو ڳیا۔ چلو، چلیں پھر۔ آ جائیں۔ ہاں، اے خرچے۔ ٹھیک۔ آ جا، آ جا، آ جا۔ اچھا جی، اے ہے سردار گڑھ سئیں۔ ہاں سئیں۔ مطلوب احمد۔ اے سردار گڑھ اݙے اے ہن جیڑھے مثال کراچی دے ویندے رہندے۔ کراچی، لاہور۔ کراچی ونڄو، لاہور ونڄو، جیڑھے اسلام آباد ونڄو۔ بہاولپور ونڄو، ہر جتھاں ویندو اپݨے ناں گھنسن، میں دیگر ویندا۔ بہاولپور ونڄو، ملتان ونڄو، ڈی جی خان ونڄو، جیݙے ونڄو۔ جیݙے ونڄو سئیں، اے سردار گڑھ دا اݙا سئیں۔ ݙیکھ نا، اݙا سردار گڑھ دا دکان ہے۔ تے مٹھیاں اتھاں دا مشہور ہن تے مٹھیاں کھاوݨ آئے ٻیٹھوں۔ کیوں جو گرمی لڳ ڳئی ہے کجھ زائد۔ ایویں نا، یا سفر دی تھکاوٹ دی وجہ کنوں ہے۔ ایویں؟ گرمی ہے، گرمی ہے۔ ہاں؟ گرمی ہے۔ ہاں، گرمی ہے، گرمی دی وجہ کنوں اساں مٹھیاں کھاوݨ آئے ٻیٹھوں تے ایہی وقت ٻیٹھوں سردار گڑھ تے۔ واہ جی واہ جی، دکان ایکسپرٹ ہے۔ 24 گھنٹے the service ہے دکان دی۔ 24 گھنٹے۔ 24 گھنٹے؟ ہاں۔ واہ جی واہ، 24 گھنٹے سروس ہے بندے دی۔ ترائے بندے ہن، ہک سامان گھن آندے۔ ٹھیک ہے۔ ہک رات دا بند، ہک ݙینہہ دا بند ہے۔ ٹھیک ہے۔ اے ڳالھ وی ٹھیک ہے، اگر مثال دے طور تے دکان والے ݙو بندے ہوون نا، ولا او طریقہ ٹھیک رہ ویندے۔ اگر کلا بندہ عذاب وچ رہ ویندے۔ تھکدے کائنی۔ ہاں، تھکے بندہ کیویں؟ لیکن ݙو بندے دکان نال مخلص ہوون۔ اے نا۔ شرباتی ہک نمبر ہے۔ ہاں۔ نہ، ݙو بندے نا دکان نال مخلص ہوون تاں ولا ݙو بندے ٹھیک ہن۔ اے نہ جو او با شام دا آوے تے او با جے چاہی ونڄے، او با آوے تے او با چاہی ونڄے۔ لیکن اے طریقہ غلط کار ہے۔ جݙاں ایویں کہے نا دکان، دکان تے نہ۔ اچھا، دکان تے ڳالھ ٹھیک ہے، زبردست ہے۔ کائنی، ہر رات کائنی۔ اڄاں پورے پکے کائنی نا، اگر پک ونڄے تاں ولا ٹھیک آ۔ ہاں۔ ٹھیک۔